اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج. خوب. وعلیکم السلام ورحمت الله. خواهر زهین فاطمه سلام، خوب هستی شما؟ بله من خوبم. خوب شما؟ منم خوبم ممنون. خانواده شما خوبن؟ بله آنها خوبم. عصر شما بخیر. عصر شما هم بخیر. چه کار میکنی؟ من سر درس هستم. خوش میگذره؟ بله زندگی خوش میگذرد. انشاءالله که خوش بگذرد. او امروز چند شنبه است؟ امروز شنبه است. پریروز چند شنبه بود؟ پریروز پنج شنبه بود. شما پنجشنبه ها چه کار میکنی؟ من پنج شنبه ها کار میکنم. بله. دیشب شما چه خوردی؟ دیشب من برنج خوردم. خیلی خوب. خوب. خواهر سکینه سلام، خوب هستی شما؟ حالت چطوری؟ خوبم، منم خوبم ممنون. خوب هستی شما؟ سکینه سلام، خوب هستی شما؟ سلام علیکم آقا، منم خوبم. عصر شما بخیر. عصر شما هم بخیر. خوش میگذره؟ خوش میگذره. نهار چی خوردی شما؟ آقا عدس و سیب زمینی خوردم. خیلی خوب. فردا چند شنبه است؟ فردا یک شنبه است. شما چند شنبه بازار میروی؟ من سه شنبه بازار میروم. شما کتاب چندم میخونی؟ من کتاب دوم، چهارم و اول میخونم. خیلی خوب، موفق باشید. خوب. خان یاس بانو سلام، خوب هستی شما؟ السلام علیکم آقا. وعلیکم السلام، خوب هستی شما؟ خانواده بله شما من خوبن؟ آنها خوبن. شما خوب، خوبی؟ منم خوبم. خوش میگذره؟ بله خوش میگذره. خانواده شما چه خبر؟ آنها هم خوبن ممنون. عصر شما بخیر. عصر شما هم بخیر. امشب شما چه میخوری؟ امشب بریانی میخورم. خیلی خوب. شما کتاب چندم میخوانی؟ من کتاب دوم میخوانم. متوجه میشی زبان فارسی؟ بله آقا. دوست داری زبان فارسی؟ من زبان فارسی خیلی دوست دارم. خوش میگذره؟ بله خوش میگذره. چه خوردی آقا؟ من گوشت خوردم. خب شما بفرمایید، پس فردا چند شنبه است؟ پس فردا یک شنبه است. نه دیگه، فردا یک شنبه است. امروز شنبه، فردا یک پس شنبه، پس فردا دو شنبه است. دو شنبه است. بله آقا. بله. شما بفرمایید چهار شنبه بعد از چند شنبه است؟ چهارشنبه بعد از سه شنبه است. بله. بعد از دوشنبه چند شنبه است؟ بعد از دوشنبه یک شنبه است. بعد از دوشنبه یک شنبه؟ بعد از دوشنبه سه شنبه است. بعد از دوشنبه سه سه شنبه شنبه است. است. خوب. شما بفرمایید. بله. کتاب فارسی میخوانی شما؟ بله کتاب کتاب چندم میخوانی؟ من کتاب دوم میخوانم. شما گوشت از کجا میخری؟ من گوشت از مغازه قصاب میخورم. از قصاب میخرم. میخرم. بله. شما بفرمایید، شما علنگو دست میکنی؟ نه من علنگو دست نمیکنم. بله. شما چمدان داری؟ نه من چمدان ندارم.
شما مسافرت نمیروی؟ نہیں کہ جاتی ہے. بله. شما با چه چیزی ناخون میگیری؟ من ناخونگیر. بله از ناخونگیر ناخون میگیرم. من از ناخونگیر ناخون. شما بفرمایید شما از دستمال کاغذی استفاده میکنی؟ بله من از دستمال کاغذی استفاده میکنم. شما پول کجا میگذاری؟ من پول کیف پول میگذارم. کیف پول شما کجاست؟ کیف پول من در جیب است. بله آقا. بله. خواهر عذرا خاتون سلام، خوب هستی شما؟ ممنون اللہ. وعلیکم السلام. بله من خوبم. خانواده شما خوبی؟ منم خوبم ممنون. خانواده شما خوبن؟ بله انا خوبند. خوش میگذره؟ بله زندگی خوش میگذرد. نهار نخوردی شما؟ چرا من نهار خوردم. نهار چه خوردی؟ من نهار سیبی زمینی خوردم. شما خودت غذا میپزی؟ بله من خودم غذا میپزم. شما بله خوشمزه بود غذا؟ بله خوشمزه بود. بله. شما از دستمال کاغذی استفاده میکنی؟ بله من دستمال کاغذی استفاده میکنم. خیلی خوب. شما انگشتر گران قیمت میخری؟ کیا؟ شما انگشتر گران قیمت میخری؟ انگشتر گران قیمت یعنی مہنگی. بله انگشتر من گران. من بله انگشتر گران قیمت میخرم، مہنگی خریدتیم. بله. خب شما با چه چیزی موهایت را میشویی؟ من شانه موهایت را میشویم با شامپو. بله شامپو موهایت را میکنم. موهایم را میشویم. خیلی خوب. شما بفرمایید شما گردن بند میپوشی؟ نه من گردن نمی پوشم. گردن بند. گوشواره میپوشی؟ بله من گوشواری پوشم. میپوشم. بله. شما چمدان نداری؟ نه بله من چمدان دارم. چمدان برای چیست؟ چمدان برای سفر کردن است. چمدان برای گذاشتن لباس ها در هنگام سفر. بله. خیلی خوب. آیا شما تلفن همراهت به کلاس می آوری؟ بله من تلفن همراه به کلاس می آورم. خوب. شما عذرا خاتون بودی. عذرا بطول سلام، خوب هستی شما؟ بله. عذرا بطول وعلیکم السلام، خوب هستی شما؟ من خوبم الحمدلله. منم خوبم. عصر شما بخیر. عصر شما هم بخیر. نهار چه خوردی شما؟ من نهار برنج و سبزی خوردم. شما نهار چه خوردی؟ من گوشت خوردم. خب شما بفرمایید شما کلاس چندم هستی؟ من در کلاس دوم می هستم. شما تلفن همراه داری؟ بله آقا من تلفن همراه دارم. آیا برادر و خواهرت برادران و خواهران شما از برس و شانه شما استفاده می کنند؟ بله آقا استفاده می کنند.
آنها استفاده میکنن. بله از بوریس و شانه شما استفاده میکنن. بله از بوریس و شانه من استفاده میکنن. خیلی خوب. شما بفرمایید شما برای دوست بیمارتان چه میبرید؟ من برای دوست من دوست بیمار من، دوست بیمار من، برای دوست بیمار من سیب میبرم. سیب میبرم، میوه ها میبرم. بله. آیا شما عروسک داری؟ چه فرمودی آقا؟ شما عروسک داری؟ بله آقا من دارم. عروسک داری شما؟ با عروسک بازی میکنی شما؟ بله. نه. پس برای چی داری شما عروسک؟ عروسک برای بازی هست دیگه. خب شما گوشواره داری؟ بله آقا من دارم. گوشواره کجا میپوشی شما؟ در گوش میپوشم. خیلی خوب. علنگو کجا میپوشی؟ دست میکنی؟ علنگو دست میکنی شما؟ علنگو در دست میپوشم. دست میکنم. بله دست میکنم. علنگو دست کردن. خوب. شما انگشتر نقره‌ای میپوشی یا طلایی؟ نقره‌ای. من انگشتر نقره‌ای میپوشم. شما پول کجا میگذاری؟ بله آقا. شما پول کجا میگذاری؟ من پول کیف میگذارم. در کیف پول میگذارم. کیف پول شما کجاست؟ کیف پول من در کمود است. کمود کجاست؟ کمود در اتاق است. بله. این کدوم اتاق؟ بله در کدام اتاق کمود است؟ من اتاق چند تا اتاق داری شما در خانه شما چند اتاق دارد؟ خانه من 5 اتاق دارم. خانه من 5 اتاق دارد. من 5 اتاق دارم. خیلی خوب. میبینم. خوب. شما بله بفرمایید. بله اسٹور روم کو کیا کہتے ہیں؟ بله دیگه اتاق وسایل مثلا. خوب. شما با شامپو چه کار میکنی؟ من با شامپو مو میشویم. موهایم را میشویم. خیلی خوب. بله. شما شامپو از کجا میآوری؟ من شامپو از بازار میآورم. شما با کی بازار میروی؟ من با مادر من بازار میروم. بله. من با مادرم یا من با مادر من بازار میروم. بله. من با مادرم. بله. سلام آشکار فاطمه. خوبی شما؟ سلام. وعلیکم السلام. من خوبم. شما خوبی؟ من خوبم. ممنون. خانواده شما خوبن؟ آنها خوبند. خانواده چه خبر؟ آنها خوبن. نهار خوردی شما؟ بله نهار خوردم. نهار چه خوردی شما؟ نهار بامی خوردم. بامیه خوردی؟ یا خیلی خوب. وہ بله. خیلی خوب. خوشمزه بود؟ بله خیلی خوشمزه بود. شما پختی؟ نه کی پخته بود؟ چه کسی غذا پخته بود؟ ما پخته بود. مادرم غذا پخته بود. شما بامیه دوست داری؟ بله خیلی دوست دارم. بله. شما بفرمایید شما کیف پول کجا میگذاری؟ من کیف پول در کمد میگذارم. کمد یا کمود؟ کمود میگذارم. در کمود میگذاری؟ خیلی خوب.
مرتبہ فاطمہ سلام شما خوبی مرتبہ فاطمہ سلام خوبی شما مرتبہ فاطمه هستن یا رفتن؟ السلام علیکم آقا. و علیکم السلام. خوب هستی شما؟ وعلیکم السلام. شما خوبی؟ منم خوبم. اصل شما بخیر. اصل من بخیر. اصل شما هم بخیر. بله. نهار چی خوردی شما؟ من نهار بریانی خوردم. شما سشوار داری شما؟ بله آقا. سشوار داری شما؟ بله. سشوار برای چیست؟ سشوار برای خشک کردن منہ ها. بله. بالوں کو سکھانے کے لیے. بله. شما بفرمایید شما حوله داری؟ بله من حوله دارم. شما با چه چیزی ناخن میگیری؟ بله آقا. شما با چه چیزی ناخن میگیری؟ متوجه نشدید؟ آقا این من نفهمیدم. چرا درس یاد نگرفتی؟ این درس هفتم باید یاد بگرفتی. درس هشتم ناخن گیر نیل کٹر. من با ناخن گیر ناخن میگیرم. بله آقا. بله. شما بله خوب وسایل شخصی از کجا میخری؟ خیلی خوب. مرتبه فاطمه تلفن همراه و کیف پولتان چه رنگی است؟ چی آقا؟ کیف پول شما چه رنگی است؟ کیف پول من سفید رنگ است. سفید است. سفید است. خوب بیایم سر درس. لطفاً توجه کنید. زهرا سلام. خوب هستی شما؟ السلام علیکم. و علیکم السلام. دیر اومدی. خوبی شما؟ من خوبم. شما خوبی؟ منم خوبم. ممنون. خانواده شما خوبن؟ بله آنها هم خوبند. خوش خانواده می‌گذره؟ شما چه خبر؟ آنها هم خوبن. ممنون. شما بفرمایید شما از عطر استفاده میکنی؟ بله من از عطر استفاده میکنم. بله. کیف پول شما کجاست؟ من کیف پول ندارم. شما پول کجا میگذاری؟ من پول در کیف میگذارم. این کجاست کیف؟ کیف کجاست؟ کیف مدرسه. این کیف مدرسه کجا میگذاری؟ بگو ببینم. جیب. جیب میگذاری. میبینم انشاءالله. خوب شما بفرمایید شما با شامپو چه کار میکنی؟ من با شامپو موهایم را میشویم. موهایم میشویم. خیلی خوب. شما علنگو دست میکنی؟ بله. علنگو یعنی کنگن چوڑی. شما علنگو دست میکنی؟ علنگو دست نمیکنم. دست نمیکنم. شما بفرمایید شما لوازم آرایش از کجا میخری؟ من لوازم آرایش از فروشگاه لوازم آرایش میخرم. خیلی خوب. الان لطفاً توجه کنید. دارائے است. یہ دارا کا معنی بتا رہے ہیں آپ کو. ٹھیک ہے. دیکھیں ہم نے ابھی تک پڑھا تھا خانہ من. مثال کے طور پر خانہ من چہار اتاق دارد. چہار اتاق و یک آشپز خانه دارد. آشپز خانه دارد.
یہ والے جملوں سے تو آپ واقف ہیں نا، اس طریقے کے جملوں سے؟ بلے آگا اس طریقے کے جملے آپ جانتے ہیں، خانہ من چہار اتاق و ایک آشپز خانے دارد، یعنی میرا گھر 4 کمرے اور ایک کچن رکھتا ہے، یا ایسے تھا در خانہ من چہار اتاق و ایک آشپز خانے وجود دارد، یہی پڑھا تھا، یا تو ایسے پڑھا تھا آپ نے یا ایسے پڑھا تھا؟ بلے آگا خانہ من چہار اتاق و ایک آشپز خانے وجود دارد، وجود دارد، یہ 2 طرح کے جملوں سے آپ واقف تھے، خانہ من چہار اتاق و ایک آشپز خانے دارد یا در خانہ من چہار اتاق و ایک آشپز خانے وجود دارد، یہ ہم نے اس طریقے کے جملوں سے واقف تھے۔ آج ایک نئے طریقے کا بتا رہے ہیں، یہی معنی یہی بیٹھیں گے، معنی یہی بیٹھیں گے اس کے بھی، وہ کیا ہے وہ لفظ؟ دارائے، دارائے کیا ہے؟ دارائے۔ آپ اس کی جگہ خانہ من چہار اتاق و ایک آشپز خانے دارد، آپ کہیں خانہ من دارائے چہار اتاق و ایک آشپز خانے است۔ آقا آپ کی آواز میں کلیئر نہیں آ رہی، ابھی نہیں آ رہی آواز کسی کو؟ شور ہو رہا ہے۔ شور کہاں ہو رہا ہے؟ مائک بند کر لیجئے۔ خانہ من دارائے، دارائے چہار اتاق، اتاق اوقات لکھ رہا ہوں، چہار اتاق و ایک آشپز خانے، آشپز خانے است۔ خانہ من دارائے چہار اتاق و ایک آشپز خانے است، معنی وہی سیم ٹو سیم ہے۔ کیا یہاں پہ ترجمہ کیا ہے؟ میرے گھر میں 4 کمرے اور ایک کچن ہے، میرا گھر 4 کمرے اور ایک کچن رکھتا ہے، میرا گھر 4 کمرے اور ایک کچن رکھتا ہے۔ یہاں پہ کیا تھا؟ میرے گھر میں 4 کمرے اور ایک کچن ہے، موجود ہے۔ ترجمے ہلکا سا فرق دیکھیں آپ لفظوں میں، ہلکا سا، میرے گھر، میرا گھر خانہ من، میرا گھر دارد رکھتا ہے، میرا گھر رکھتا ہے کیا؟ میرا گھر 4 کمرے اور ایک کچن رکھتا ہے، میرا گھر 4 کمرے اور ایک کچن رکھتا ہے۔ اور یہاں پہ کیا ہے؟ در خانہ من، میرے گھر میں 4 کمرے اور ایک کچن وجود دارد، موجود ہے۔ میرے گھر، میرا گھر 4 کمرے اور ایک کچن رکھتا ہے، میرے گھر میں 4 کمرے اور ایک کچن موجود ہے۔ اور اس کا ترجمہ کیا ہوگا؟ میرا گھر 4 کمرے اور ایک کچن رکھنے والا ہے، رکھتا ہے، وہی معنی ہے تقریباً۔ میرا گھر دارائے چہار اتاق و ایک آشپز خانے است، دارائے، ٹھیک ہے، دارائے، یہ ہے لفظ، دیکھیے معنی تقریباً تینوں کا مطلب ایک ہی ہے، تینوں کا تقریباً مطلب ایک ہی ہے۔ آپ چاہے ایسے کہہ لیجئے خانہ من چہار اتاق و ایک آشپز خانے دارد، یا کہیے در خانہ من چہار اتاق و ایک آشپز خانے وجود دارد، یا خانہ من چہار اتاق دارائے ایک 4 اتاق و ایک آشپز خانے است، خانہ من دارائے 4 اتاق و ایک آشپز خانے است۔ اگر اس کے ساتھ صرف اچھی آئے گا، جی جی جی، اس کے ساتھ در کے ساتھ وجود دارد، ایسے خانہ من دارد، در کے ساتھ وجود دارد، اور دارائے کے ساتھ است، دارد نہیں آئے گا، نہیں، جو دارائے آ گیا نا، وہ دارائے 4 اتاق و ایک آشپز خانے است۔ آپ کہیے خانہ من یا خانوادہ من، خانوادہ من دارائے 6 نفر است، دارائے 6 نفر است، میری فیملی 6 فرد رکھتی ہے، 6 لوگ رکھتی ہے، 6 لوگ رکھتی ہے، یعنی میری فیملی 6 لوگ ہیں۔ آپ یا تو کہ خانوادہ من 6 نفر است، یا خانوادہ من دارائے 6 نفر است، ایک ہی بات ہے۔ پاک کو نام فهمیدید؟ نوشتید؟ بلے آگا، بلے پاک کو نام ہو، مثلا خانوادہ من، خانوادہ من 6 نفر است،
شش نفر است. میری فیملی 6 لوگوں پر مشتمل ہے، مثلا 6 لوگ، یا آپ کہہ لیجیے خانوادہ من دارائے 6 نفر است. دارائے 6 نفر است. خانوادہ من 6 نفر دارد، اس کے معنی کیا ہے؟ وہ خانوادہ من 6 نفر است یا 6 نفر دارد؟ 6 نفر دارد. خانوادہ من 6 نفر دارد. خانوادہ من 6 نفر است، خانوادہ من دارائے 6 نفر است. ایک ہی بات ہے، ایک ہی بات ہے. دارا کا استعمال بتا رہے ہیں. دارا یعنی جو جس کے پاس کوئی چیز ہو، اسے کہتے ہیں دارا. یہ شخص فلاں چیز رکھنے والا ہے. دارائے علم است. مثلا میں کہوں خانوم زینب دارائے دانش علم و دانش است. دارائے علم و دانش است. خانوم زینب دارائے علم و دانش است، یعنی زینب علم و دانش رکھتی ہے، یعنی وہ دانش مند ہے. متوجہ شدید؟ مطلب ان مطلب کا متوجہ شدید مطلب یعنی بلے مطلب متوجہ شدید بلے. بلے آگا. مثلا ٹیلیفون ہمراہم دارائے ٹیلیفون ہمراہم دارائے بلوٹوث است، یعنی میرا موبائل بلوٹوتھ رکھتا ہے، بلوٹوتھ ہے اس میں. وہی کوئی نئی چیز نہیں ہے آپ کہیں گے تو سبھی میں ہوتا ہے. آپ کے میں کوئی اسپیشل ہو، مثلا آپ کہہ سکتے ہیں ٹیلیفون ہمراہم بھلے دارائے ٹیلیفون ہمراہمان مثلا دارائے مثلا 1024 گیگ، ہزاروں نہیں 1024 والے ہزاروں نہیں ایک ہزاروں 24 گیگ. گیگ کہتے ہیں گیگا بائٹ. آپ سیکھ گیا نہیں؟ گیگا بائٹ جی بی. مثلا ٹیلیفون ہمراہم 1024 گیگ دارد. میرا ٹیلی فون ہوتا ہے 1024 جی بی رکھتا ہے، 1024 جی بی کا ہے. مثلا گیگ بولتے ہیں گیگا بائٹ کو. ٹھیک ہے، بہرحال تو الگ کی بات آ گئی. مین ہے دارائے کا استعمال. دارائے کا استعمال، اور دارائے کا استعمال ہوتا ہے اسب کے ساتھ. مثلا میں کہوں پیراہنمان دارائے جیب است. پیراہنمان دارائے جیب است یعنی میرے کرتے میں جیب ہے، جیب رکھتا ہے میرا کرتا. یا کیسے کہہ سکتا ہوں پیراہنمان جیب دارد یا در پیراہنمان جیب است. ایک ہی بات ہے. متوجہ شدید مطلب زیادہ توضیح نہ دم کے گیچ میشی. زیادہ توضیح دو تو کہتے ہیں نا اور ظہور واضحات، واضح چیزیں بھی زیادہ توضیح دینے سے مجلق ہو جاتی ہیں. بلے آسان بات ہے. متوجہ شدید. چلا جواب بلے خیلی خوب. اینجا چه خبره؟ نه من اینطوری نیستم، من آدم خوبی هستم، من پول کسی را نمی دزدم. بله خیلی خوب. بله دارائے کا استعمال. دارائے این خانه، این خانه یک آشپزخانه
وہ چہار اتاق دارات، میں نے الٹا لکھا تھا جملہ، لیکن اشکالی نہ دارے، ایک ہی بات ہے. ان خانے یک آشپز خانے وہ چہار اتاق دارات، این خانے یک آشپز خانے وہ چہار اتاق دارات. یا تو یہ کہہ لیجئے ایک ہی بات ہے، یا این خانے دارائے یک آشپز خانے وہ چہار اتاق است. دیکھیے دارائے اور است کا استعمال، دارائے اور است کا استعمال، ایک مطلب ہوا یہ. چلو ہمیں ساکت ہی. بھلے آگا. بلے آغا. بلے ان خانے یک آشپز خانے وہ چہار اتاق دارات. ان خانے دارائے یک آشپز خانے وہ چہار اتاق است، ایک ہی بات ہے. دارا کا استعمال یہ ہے، کہاں کا استعمال سمجھ گئے؟ بھلے لطفاً بخانید، لطفاً بله لطفاً مرتبہ فاطمه با شما کم صحبت کردم، شما بخوانید. شماره 1. هستی مرتبہ فاطمه؟ نیستن؟ خوب زهرا شما بخوانید. بله بخوانید مرتبہ فاطمه، شماره 1 مرتبہ فاطمه بخوانید، زود بخوانید. بھلے. درست ان بخوانید. کلاس دارای یک تابلو، یک میز و 11 صندلی است. جی، این کلاس دارای یک تابلو، یک میز و 11 صندلی است. یعنی یہ کلاس ایک بورڈ، ایک میز اور 11 صندلی رکھتی ہے. صندلی رکھتی ہے. بھلے آگا. بله دیگه عروسک. خیلی خوب. شما بگید مثلا من، یا مثلا من دارای یک عروسک، یک تلفن همراه و فلا فلا هستم. یعنی میں یہ چیزیں رکھتی ہوں. بھلے آگا. بله بفرمائیے. آگا میری گاڑی کی چارجنگ ختم ہو رہی ہے، آج ہی تک لا سکیں گے. اشکالی ندارے، ویڈیو سنیے گا، ویڈیو سنیے گا. خوب. آشکار فاطمه شماره 2 شما بخوانید. انسان دارای دو چشم، دو گوش، دو دست و دو پا و است. بله انسان دو آنکھیں، دو کان اور دو ہاتھ اور دو پیر اور وغیرہ وغیرہ ہاں رکھتا ہے. خیلی خوب. شماره 3 آقای سامین هستن؟ السلام علیکم. وعلیکم السلام. شماره 3 شما بخوانید. این باغ دارای درخت های سیب، توت، ہلو، لیمو وغیرہ وغیرہ است. یہ باغ سیب کے، شہتوت کے، آڑو کے، لیمو وغیرہ کے درخت رکھتا ہے. بله. شماره 4 عذرا خاتون و عذرا بطول شما بخوانید. آن مرد ثروتمند است. وہ مرد ثروتمند است. وہ مرد ریچ ہے. او دارای 5 فروش گاه و مزرعه های زیادی است. او دارای 5 فروش گاه، وہ 5 دکانیں اور وہ بہت سے کھیت رکھتا ہے. جی. عذرا خاتون خواهر شما هم بخوانید اینو، شماره 4. آن مرد ثروتمند است. یعنی کہ یہ انہوں نے بھی ثروت کا، آپ نے بھی ثروت کا. ثروتمند. آن مرد ثروتمند است، یعنی یہ مرد پیسے دار ہے. وہ مرد مالدار ہے. وہ مرد مالدار ہے، پیسے والا ہے. او دارے 5 فروشگاہ، وہ 5 دکانیں، مال.
5 दुकानें व मजरआए ज़ियादती और बहुत सारे खेत रखते मजरअहाए ज़ियादियात यानी बहुत से खेत, बहुत बहुत से से खेत खेत है। और 5 दुकानें रखता है। जुमले हारा मवाजे दाखिल कमाक तागीर दहीद, कमाक यानी यही प्रांटेज में जो मौजूद लफ्ज हैं जुमलों को उसके जरिए से बदलिए। बोले इन गर्दनबंद दाराए हिश्ते मुरवारीदस्त, इन गर्दनबंद ये हार दाराए हिजदे, देखिए हिजदे ऐसे भी लिखते हैं और हिजदे जैसे मैंने आपको सिखाया था वैसे भी लिखते हैं, हे ये जीम हिजदे भी बोलते हैं हिजदे भी। इन गर्दनबंद ये वाला हार 18 मुरवारीद रखता है, दाराए है तो इसको दारात से बदलना है, यानी तो कहिए इन गर्दनबंद हिजदे मुरवारीद दारात हो गया जी। इन गर्दनबंद हिजदे मुरवारीद दारात हो गया। मुतवज्जिह शुदीद कैसे बदलना है? भले आओ। बोले अम्मू याम से फर्जंद पिसर व 2 फर्जंद दुख्तर दारात, मेरे चचा 3 लड़के और 2 लड़कियां रखते हैं। यहां पर दारत से बदलना था दाराए को, यहां दारत को दाराए से बदलना है, तो कहीं अम्मू याम दाराए से फर्जंद पिसर व 2 फर्जंद दुख्तर आस, यहां बढ़ा दीजिए दाराए। अम्मू यम दाराए से फर्जंद पिसार वो 2 फर्जंद दुख्तरास। मुतवज्जिह शुदीद भले आओ। खार ज़हीन फाते में शुमारे से शुमा एवज कुनीद व बेखानीद, बेखानीद व एवज कुनीद, तब्दील कुनीद तगीर कुनीद दहीद। किश्वरी माँ दाराए गोहाए बुलंद व बुलंद व जंगल हाय ज़िबा अस्त, यानी किश्वर माँ मेरे मुल्क में हमारा मुल्क भाई बुलंद इस ये नहीं कर पा रहे। किश्वर माँ हमारा मुल्क दाराई कुहाई बुलंद, कू यानी पहाड़, कुहा बहुत से पहाड़, कुहाई बुलंद ऊंचे ऊंचे पहाड़, वो जंगल है ज़ीबा खूबसूरत जंगल रखता है। हमारा मुल्क ऊंचे ऊंचे पहाड़ खूबसूरत जंगल रखता है। किश्वरी माँ को हाय बुलंद व जंगल हाय ज़िबा दारद। हाँ अब ऐसे कह दीजिए, किश्वर माँ दारा काट दीजिए, कुहाई बुलंदो जंगल है ज़ीबा दारद। नियाज बानो शुमारे 4 शुमा बेखानी दो तगीर दहीद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दानिश गाहे इमाम खुमैनी दारा एक इस्तखर बुजुर्ग, इमाम खुमैनी की यूनिवर्सिटी एक बड़ा यूनिवर्सिटी नहीं, अब अगर आप JNU है जवाहरलाल नेहरू यूनिवर्सिटी है तो आप उसे कहेंगे जवाहरलाल नेहरू की यूनिवर्सिटी या दानिशगाह इमाम खुमैनी यूनिवर्सिटी। इमाम खुमैनी यूनिवर्सिटी एक बड़ा स्विमिंग पूल रखती है। दानिशगाह इमाम खुमैनी एक इस्तखर बुजुर्ग दारद। वो दानिशगाह इमाम खुमैनी दारा एक इस्तखर बुजुर्ग, इमाम खुमैनी यूनिवर्सिटी एक बड़ा इस्तखर रखती है, यही हो जाएगा इमाम दानिशगाह इमाम खुमैनी ये इस्तखर बुजुर्ग दारा। है नहीं आसान चेंज करना? आशकार फाते में, आशकार फाते में जी राहत है, भले राहत यानी राहतम नहीं, राहत है यानी ये राहत यानी दर्श, राहत है आसान है या भले आसान है, राहत के माना आसान है जी, आसून है या राहत है। खूब, अगर राहत है बस शुमारे 2 रा बेखानी दो तर्जुमे कुनी दो तगीर दही। कुछ रफ्ती अशकार फाते में
بلے آقا. بخانید شماره 2 من گفتم شما بخوانید، ترجمه کنید و تغییر دهید. امویم سے فرزند پسرو دو سے فرزند پسرو دو فرزند دختر دارت. بلے میرے یعنی ترجمے کہ کنید. میرے جو چچا ہیں جی ان کے 3 بیٹے اور 2 لڑکیاں ہیں. ہاں میرے چچا 3 بیٹے اور 2 لڑکیاں رکھتے ہیں. جی جی چینج کیجیے اب دارائے سے. آقا ابھی نہیں کر پائیں گے. چلو اب ہم دارائے سے فرزند سے فرزند دخترو سے فرزند پسرو 2 فرزند دختر آست. دارا راستی تو ہے. نہیں آقا بس ہم اس وقت متوجہ نہیں ہو پائے تھے آقا، مشغول بودم. جب اتنی اہم بات چل رہی تھی میں نئے مطلب کی تو اس پہ مجبور کیوں تھی آپ؟ تو غلط بات ہے، اس کی پریکٹس کیجیے گا. اوکے لطفاً توجہ کنید، لطفاً توجہ کنید. بتایا تھا اس درس کے شروع میں کیسٹ کے بارے میں اور چیز کے بارے میں بھی بتائیں گے، جو کہ میں آپ کو پہلی کتاب میں پڑھا چکے ہیں. واجہ پرسشیہ کیسٹ سوالیہ لفظ ہے کیسٹ. بھلے بھلے انسان کے لیے تھا یہ اور وہ جان اس کے لیے تھا. این چیست یہ کیا ہے؟ این گردن بند است، یہ گردن بند ہے، ہار ہے. ان خانم کیست، دیکھیے چیز کے لیے ہے جو غیر جاندار ہے، اور جو جاندار ہے جاندار مطلب انسان، پرسن. کبھی جاندار میں آپ جانوروں کو بھی لے آئے. انسان کے علاوہ باقی کے لیے چیز کرتے ہیں. چیز انسان کے لیے کیست. این خانم کیست، این خانم زینب است، این خانم خواهرم است، این خانم کارمند دانشگاه است. دیکھیں کتنے طرح کا جواب دیا جا سکتا ہے. اگر کوئی پوچھے این خانم کیست تو آپ نام بتا دیجئے اس کا، این خانم زینب است. رشتہ بھی بتا سکتے ہیں، این خانم خواهرم است، یہ اور لیڈی میری بہن ہے. اور کام بھی بتا سکتے ہیں اس کا، این خانم کارمند دانشگاه است، یہ لیڈی یونیورسٹی میں جاب کرتی ہیں. ٹھیک ہے. کیسٹ کے جواب میں خالی نام ہی نہیں پوچھتے ہیں، ضروری نہیں کہ نام ہی بتایا جائے اس کا سامنے والے کا، اس کا پروفیشن بتا سکتے ہیں، رشتہ بھی بتا سکتے ہیں. ہو سکتا ہے وہ نام جانتے ہو سامنے والا پھر بھی پوچھے ان خانم کیسٹ، یہ خانم کون ہے، تو مطلب وہ یہ نہیں پوچھنا چاہ رہا کہ نام کیا ہے، نام تو پتا ہے اسے. ہو سکتا ہے وہ آپ سے کیا رشتہ ہے یہ پوچھنا چاہ رہا ہوں. ٹھیک ہے بلے جی. یا یہ ہو سکتا ہے کہ وہ یہ بھی جانتا ہے کہ یہ زینب ہے، اور وہ یہ بھی جانتا ہے مثال کے طور پر کہ وہ آپ کی بہن ہے، لیکن وہ یہ پوچھنا چاہ رہا کیا کرتی ہیں ان خانم کی، اسی کون ہے یہ، تو آپ کا ان خانم کارمند دانشگاه است. دیکھیے این آقا کیست، این آقا حسین است، این آقا برادرم حسین است، این آقا مهندس رایانه است. نام کیست کے جواب میں نام بول سکتے ہیں، اپنے سے رشتہ بول سکتے ہیں، اور اس کا پروفیشن بول سکتے ہیں. ٹھیک ہے متوجہ شدید. بلے بھی آئی. این آقا کیست، این آقا حسین است. بلے بلے این آقا برادرم حسین است، این آقا مهندس رایانه است، کمپیوٹر انجینئر ہیں یہ آقا. بلے. آن خانم کیست، وہ لیڈی کون ہے، وہ خانم رضوی است، خانم رضوی ہیں، وہ رضوی خانم ہے وہ. آن خانم ہمسر برادرم است، وہ لیڈی میرے بھائی کی بیوی ہیں. ایشان معلم دخترم است، وہ میری بیٹی کی ٹیچر ہے. معلم دخترم میری بیٹی کی ٹیچر ہے. آن مرد کیست، آن مرد کیست، وہ مرد کون ہے، وہ مرد کون ہے بتائیے. آن وہ دکتر محمدی است، وہ ڈاکٹر محمدی ہیں. یا ایشان پدر بزرگ دوستم است، وہ میرے دوست کے پاپا ہیں. دادا پدر بزرگ دادا پدر بزرگ دوستم میرے دوست کے دادا ہیں. ہاں دادا ہیں. آن مرد رئیس بیمارستان است، وہ مرد
ہاسپٹل کے رئیس ہیں، انچارج. کیا ہوتے ہیں رئیس؟ سب سے بڑا جو ہوتا ہے ہاسپٹل مینیجر کا ہے سب سے نا، بڑا. ہاں وہ ڈین. مینیجر، ڈین ڈین. ہاں ڈین تو یونیورسٹی کا ہوتا ہے. کیوں ہاسپٹل کے ڈین نہیں ہوتے ہیں؟ بھلے آقا وہ ہوتے تو ہیں ان کو مجھے پتا نہیں، جی پتا نہیں ہوتے ریزیڈنٹ. ہوں گے تو، ہوتے ہیں ڈین. پتا نہیں مجھے. ہاں دیکھیں نمبر 1 کہاں ڈلا ہوا ہے اوپر، یہ آئین قانون کیس پہ نمبر 1 پڑا ہوا ہے، اور اس کا جواب کیا ہے؟ یہاں پہ بھی نمبر 2 پڑا ہوا ہے. دیکھنی چاہیے کیا کہہ رہے ہیں. در زبان گفتار، بول چال کی زبان میں، بول چال کی زبان میں واجہ پرسیہ کیست، یہ جو سوالیہ جملہ ہے کیست، اس کو کیے اور چیز کو چیے بھی کہتے ہیں. یاد ہے پہلی کتاب میں نے کچھ بتایا تھا آپ کو؟ پہلی یاد ہے. کیے چیے انچیے انچیے ان کتابیں، انچیے ان کتابیں، آنچیے آنسیبے. یاد ہے کسی کو یا بھول گئے؟ بلے آؤ. جی چیز کی شارٹ فارم چیے، کیس کی شارٹ فارم کیے. بول چال میں ایسا ہوتا ہے، بول چال میں ایسا کر سکتے ہیں. خیلی خوب. در زبان گفتار، گفتار یعنی بول چال کی زبان میں واجہ پرسی شیئے کیس، سوالیہ لفظ جو کیس ہے اس کو کیے، اور پرسی واجہ پرسی شیئے چیز، چیز جو سوالیہ لفظ ہے اس کو چیئے میگویان، چیئے کہتے ہیں. کیے چیئے. یاد ہے نہیں؟ یہ بتائیے پہلے سچ نہیں یاد ہے تو یاد پھر ہے، بتا رہا ہوں. یاد ہے. یاد ہے چیز کی شارٹ فارم انہوں نے کیا کہا تھا؟ چیز. چیز کتاب است. بتایا تھا کہ اس کی شارٹ فارم کیا تھی؟ انچیے. انچیے. تو اس کے جواب کی بھی شارٹ فارم تھی کیا؟ است ہٹا کے اس سے پہلے والے کے نیچے زیر لگا دیجئے. ان کتابیں، ان کتابیں، انچیے ان کتابیں. ایسے ہی ان کیس کا ہے، ان کیے، ان کیس، ان کیے یا او کیے، آن کیے. کیے کیسٹ، کیسٹ کی شارٹ فارم کیے. لیکن لکھنے میں مت کیجئے گا، لکھنے میں یہ ادبی غلطی مانی جائے گی، گرامر کی غلطی مانی جائے گی یہ، کیونکہ بول چال میں ایسی نہیں دیکھی. انہوں نے کہا در زبان گفتاری، بول چال کی زبان میں. نمبر 2 3 جواب دیے تھے ان خانم کیست، ان خانم کیست کے 3 جواب دیے تھے. یہ کیوں دیے تھے 3؟ اس کے بارے میں بتا رہے ہیں کیوں دیے تھے 3. در پاسخ واجہ پرسیہ کیست، سوالیہ لفظ کیس کے جواب میں گاہی کبھی نام بتایا جاتا ہے یا فیملی نیم بتایا جاتا ہے. بھلے ان خانوں میں اگھاریہ است ہیں، بھلے ان خانوں میں بھلے خان، بھلے ظہیر فاتح میں خار مثلا، بھلے وکالیہ است مثلا، خانوں میں وکالیہ. درست گفتم؟ وکالیہ وکالیہ، بھلے وکالیہ. ان خارز بھلے خانوں میں وکالیہ ہستان، یا کبھی کہا جائے ان خانوں کیست، ان خانوں ذہین فاتح میں است، یا ان خانوں کیست، ان خانوں میں وکالیہ است. تو کبھی نام، کبھی فیملی نیم، اور گاہی نسبت او با شخص دیگری، کبھی ایک اس کی نسبت دوسرے شخص سے، یعنی کیا رشتہ ہے، کیا تعلق ہے یہ بتایا جاتا ہے. مثلا میں کہوں ان خانوں کیست، ان خواہر عذرا خاتون است، یہ عذرا خاتون کی بہن ہے. وہ گاہی شغل او بیان مشوا، کبھی اس کا کام بیان کیا جاتا ہے. مثلا ان آغا مہندس رایان است، یہ کمپیوٹر انجینئر ہیں، مانند ہے. مثال دیکھیے ان آغا کیست، ان آغا کیست، تو ایک دفعہ جواب دیا ان علی است، علی ہے. ان آغا کیست، ایشان برادرام است، یہ میرا بھائی ہے، رشتہ بتا دیا. ان آغا کیست، ایشان پزشک کے مدرسے است، مدرسے کا ڈاکٹر ہے. دیکھیے ایک سوال جواب 3 طرح سے، کبھی نام بتا دیجئے، نام یا فیملی نیم،
کبھی جو ہے وہ ایک ہو گیا، کبھی مثلا رشتہ بتا دیجئے، کبھی ان کا پیشہ بتا دیجئے، یہ ہوتا ہے. متوجہ شدید ہمیں یہ شما بلے آوا برائے امروز کافی ہے. بلے آوا تمام کنم بلے. خیلی خوب. مانند مثال بے پرسید و پاسخ دہید، یہ جو ہم نے آج پڑھا ہے اس کا پریکٹس کر کے آئیے گا، جو پڑھا ہے آشکار فاتح میں، اور جو کل پڑھیں گے اس کی بھی، کیونکہ درس پڑھنے کے بعد ورڈ میننگز لکھوانے کے بعد جو باقی کی چیزیں وہ سب پریکٹیکلی ہوتی ہیں. اکثر اس کتاب میں آپ نے ابھی تک یہی دیکھا ہے. مانند مثال بے پرسید و پاسخ دہید، آن آغا کیست، آن آغا دوستم جواد است، وہ آغا میرا دوست جواد ہے. وہ فروشندہ پوشاک است، وہ کپڑے بیچتا ہے، نہیں اس کی. یہ اسی طریقے سے آپ کو یہ سب ایک سوال دو جواب ان تصویروں کے دینے ہیں. ٹھیک ہے. بلے آوا. اب دو جواب کیسے دیں گے؟ آن خانوم کیست، آن خانوم حسینیہ است ایک. آن خانوم مثلا مادر دوستم است، میرے دوست کی. آن خانوم معلم است. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. اللہم صلی علی محمد.